ملک دے واسیاں دی اڄ جھوک اڄڑدی پئی ہے۔ بسم اللہ۔ توحید دے ملک دے واسیاں دی اڄ جھوک اڄڑدی پئی ہے۔ علم دے باب دی ظلم دے ہتھوں بنیاد اکھڑدی پئی۔ عارفو لفظ سݨو، قرآن ناطق دیاں سورتاں وچوں ہک آیت نکھڑدی پئی ہے۔ ملکہ ملک شرافت دی محمل تے چڑھدی پئی۔ واللیل دے مالک وطن وچوں ٹرے نصف اللیل دے ویلے۔ سامان ٻنھے نے وداع کریندے اتے ہو ڳیا وقت کویلے۔ قبلہ، میں تہاݙی محبت ݙیکھ کے بند پڑھ چھوڑا ہے۔ عرض پیا کرنا ہے، ترائے روزے متواتر سیداں بکھ نال، مسکین، یتیم تے اسیر کوں روٹیاں ݙے چھوڑیاں، آپ نمک نال افطاری کیتی۔ بڑے نحیف تے کمزور سید ہو ڳئے۔ بے نیاز حاکم، بے پرواہ بادشاہ۔ قرآن مقدس وچ فرمیندا ہے، لفظ جزاء ولا شکورا۔ میرے بھائیاں، اللہ بادشاہ بے نیاز فرمیندا ہے، اے آل محمد، میں بے نیاز تہاݙا شکر گزار ہاں۔ بے نیاز حاکم فرمیندا ہے، میں تہاݙا مشکور ہاں، تہاݙی مہربانی۔ میرے شیعہ سنی بھائیاؤ، کلمہ پڑھن والاؤ، دل وچ انصاف کرو۔ یہ گھٹ عزت والے ہن جنہاں کوں اللہ آکھے تہاݙی مہربانی، جنہاں کوں اللہ آکھے میں تہاݙا شکر گزار ہاں۔ ایک معمولی بندے ہن؟ صلوات محبت نال پڑھو، محمد و آل بیت محمد۔ محمد۔ نعرۂ تکبیر، نعرۂ رسالت، نعرۂ حیدری، صلوات محمد و آلہ۔ دعا ہے اللہ مسلماناں کوں اتفاق ݙے۔ یہ ساݙے معمولی جڑے جھگڑے ہن، یہ اپݨی رحمت دا صدقہ اللہ ختم کر چھوڑے۔ یہ معمولی معمولی جھگڑے مسلماناں دے اللہ دور کر ݙیوے، کفر نال مقابلہ کرن، اپݨا ہک ٻئے نال نہ لڑن۔ اللہ ساݙی اسلام دی بادشاہی کوں زیادہ برکت ݙے۔ بسم اللہ، ماشاء اللہ، اللہ جزائے خیر۔ سارے میݙے بھرا جماؤ، میݙی ہمیشہ عادت ہے، میں بڑے سادے لفظاں وچ پڑھدا ہونا، ہر کہیں کوں پتہ ہے، بڑا کنائے طور۔ پچھݨا ایہا چیز چاہنا، بڑے بڑے بزرگ ٻیٹھے ہو، خدا بندے بݨ ویندن۔ دقیانوس، فرعون، نمرود، ہامان، شداد، اے خدا بݨے ہن یا کائنا بھائی؟ نبی بندے بݨ ویندن یا کائنا؟ اے لائل پور لاہور جو ویندے ہو، راہ تے چنیوٹ دے نال ربوے ہک نبی ہݨ موجود ہے یا کائنا؟ امام لوگ بݨ ویندن یا کائنا؟ بولو بھائی۔ ماہ رمضان وچ جتنیاں مسجداں، جتنے مصلے، اتنے امام ہوندن یا نہ؟ شیعہ سنیو، میکوں ایمان نال ݙسو، کتھائیں حسین بݨدا ݙٹھا وے؟ ایمان تے انصاف نال ݙسو، کہیں چنڈ وچ، کہیں ملک وچ، کہیں گوشے وچ حسین بݨ ڳیا ہووے کوئی؟ بولو بھائی۔ قبلہ، خدائی دعوے لوگ کر چھوڑیندن، نبوت دے دعوے کر چھوڑیندن، امامت دے دعوے کر چھوڑیندن۔ قبلہ، حسینیت دا دعویٰ کوئی نہیں کریندا، حسین کوئی نہیں بݨ۔ توجہ ہے بھائی؟ قبلہ، میں پیا عرض کرینداں خدمت وچ، سیداؤ، شیعاؤ، تہاݙے امام کتنے ہن؟ تساں بھائی برانڈے والے بھرا ٻولو، اندر والے۔ 12۔ معصوم کتنے ہن؟ تہاݙے 12 تے 14 اماماں تے معصوماں وچ محمد ڈھیر ہن، علی ڈھیر ہن، حسن ڈھیر ہن، حسین ہک ہوئے۔ قبلہ، 12 تے 14 چ حسین ہک ہوئے، حسین بھی ہک ہوئے۔ ٹھیک ہے تاں ہݨ میں حسین پاک دی شان دے ݙو مصرعے پڑھدا۔ جیویں پیارا ہے تاں حسین، ایویں پیاری صلوات پڑھو حسین دے نام۔ کسی بشر کی مجال کیا، شاہ کربلا کی ثنا کرے، ہے کسی بشر کی مجال کیا، شاہ کربلا کی ثنا کرے، ہے کسی بشر کی مجال کیا، شاہ کربلا کی ثنا کرے، ہے کسی بشر کی مجال کیا، شاہ کربلا کی ثنا کرے، ہے کسی بشر کی مجال کیا، شاہ کربلا کی ثنا کرے، ہے کسی بشر کی مجال کیا، شاہ کربلا کی ثنا کرے، شاہ کربلا کی ثنا کرے۔ یہ اسی کریم کا فیض ہے، جسے چاہے خود وہ عطا کرے، یہ اسی کریم کا فیض۔ او مومنا، اللہ دے رنگ ہن، اللہ دے فیض ہن، حسین ہکو بݨایا، ٻیا حسین نہیں سی بݨایا۔ توجہ ہے بھائی؟ اے اللہ دے رنگ ہن، اللہ دا فیض ہے، اللہ حسین ہک بݨائے، ٻیا نہیں سی بݨایا۔ میں حسین دی تعریف کیا کراں، میری کیا مجال۔ اللہ حسین دیاں تعریفاں کریندے، او بے زبان جیندی زبان کوئی نہیں۔ فاضل پور دے مومناؤ، عارفاؤ، لفظ چکے نہیں، سید دا مصرع سݨو۔ کرے کس زبان، کرے اس کا خالق بے زبان، بھلا کس زبان سے شکریہ کرے اس کا خالق بے زبان۔ ٹکرا، جو تڑپ تڑپ کے زمین پر پائے تیرے ذکر خدا کرے، جو تڑپ تڑپ کے زمین پر پائے تیرے ذکر خدا کرے، ہے کسے بشر کی مجال کیا، شاہِ کربلا کی ثنا کرے، یہ اس کریم کا فیض ہے، جسے چاہے خود وہ عطا کرے، ہے کسے بشر کی مجال کیا۔ شعر ملاحظہ ہو۔ خالق کی مشیت کا شناسا ایسا، توجہ ہے بھائی؟ جیڑھے جیڑھے امام حسین دے عاشق ٻیٹھے ہو، رباعی سݨو سید دی، جیویں گلاب دا گل کھڑدا، ایویں حسین دے عاشقاں دے چہرے کھڑ ونڄن۔ توجہ ہے بھائی؟ مولوی عابد حسین صاحب، رباعی تے غور ہو قبلہ۔ خالق کی مشیت کا شناسا ایسا، پاؤں کے تلے کوثر پیاسا ایسا۔ خالق کی مشیت کا شناسا ایسا، پاؤں کے تلے کوثر پیاسا ایسا، کیوں نہ پھر فخر سے جھومے وہ رسول عربی، ارے قسمت سے ہی ملتا ہے نواسا۔ تڑپ تڑپ کے زمین پر چاہے تیرے ذکر کرے، جو تڑپ تڑپ کے زمین پر۔ نعرہ کسے بشر کی مجال کیا۔ جی سائیں۔ عرض پیا کرینداں، خالق کی مشیت کا شناسا ایسا، پاؤں کے تلے کوثر پیاسا ایسا، کیوں نہ پھر فخر سے جھومے وہ رسول عربی، ارے قسمت سے ہی ملتا ہے نواسا۔ جو تڑپ تڑپ کے خدا کرے، جو تڑپ تڑپ کے زمین پر پائے تیرے ذکر خدا کرے، ہے کسے بشر کی مجال کیا۔ صلوات دی چھل آوے محمد و آل محمد۔ سائیں، پڑھوا گھن بابا جی، میں مرضی ہاں۔ آپ ایسے تو ملنے کا نہیں بابا۔ میݙے ہر کہیں دا مولا، اگر یہ نہ ہوندا رسالت نہ ہوندی، علی بعد میݙے ہر کہیں دا مولا، اگر یہ نہ ہوندا رسالت نہ ہوندی، علی بعد میݙے ہر کہیں دا مولا، اگر یہ نہ ہوندا رسالت نہ ہوندی۔ رسول پیا فرمیندا ہے، میݙے بناوٹی لفظ نہیں۔ توجہ ہے بھائی؟ رسول اللہ دی زبان کوں قرآن سمجھݨ والیو، جیندے ایمان ہے جو محمد دی زبان دے نکلے لفظ قرآن بݨ ڳئے۔ محمد پاک دا فرمان زمین تے نہ ڈھاہݨ ݙیوائے، خاک تے نہ جھݨکو، اکھیں وچ جا ݙیو۔ محمد پاک دے فرمان کوں دل وچ جا ݙیو۔ سائیں دا فرمان سݨو، علی بعد میݙے ہر قدم لایا کر، نہندا رسالت نہ ہوندی۔ علی بعد میݙے ہر قدم لایا کر، نہندا رسالت نہ ہوندی۔ جے دنیا چا ساری منیندی علی کوں، جے دنیا چا ساری منیندی علی کوں، جہنم بݨاوݨ دی حاجت نہ ہوندی۔ صرف سݨو، واجدہ ہوئی ہے۔ حاجی صاحب مصرع لاؤ۔ ہند تب نہ دا کرو، کو گھن میں نہ مصرعے میں گل سݨ بابا۔ چھیواں سال ہے، روز حاجی غلام اصغر آہدے جیکب آباد نے۔ ولا وقت ڳیا کھڑے، کہیں نے عابد حسین کوں گھدی کھڑے، کہیں نے ناصر ویندا پئے، کہیں نے بھٹی صاحب ویندے۔ پیسے ٻنہاں کوں حاجی کھٹوائی رہندے تے نوکریاں میں کھڑا ݙے۔ میݙے ہر قدم لایا کر، نہندا رسالت۔ صلوات پڑھو محبت نال، اچھی آواز نال۔ توجہ ہے بھائی، سید دا فرمان سݨو۔ جوانان جنت سلطان، جوانان جنت سلطان ہے۔ وأبوهما خير منهما۔ رسول اللہ دے حسن تے حسین جوانان جنت دے سردار ہن، انہاں دا بابا انہاں کنوں وݙی عزت والا ہے۔ جوانان جنت سلطان ہے، جوانان جنت سلطان ہے، تے مومن دا دین اور ایمان ہے، تے مومن دا دین اور ایمان ہے۔ علی گر نہ ہوندا زمانے تے واللہ، علی گر نہ ہوندا زمانے تے واللہ، کہیں نال زہرا دی نسبت نہ ہوندی۔ دھک زبان ہو کے نعرہ علی والے مارو امام میرا۔ علی گر نہ ہوندا زمانے تے واللہ، علی گر نہ ہوندا زمانے تے واللہ، کہیں نال زہرا دی نسبت نہ ہوندی۔ علی بعد میݙے ہر قدم لایا کر، نہندا رسالت نہ ہوندی۔ جے دنیا چا ساری منیندی علی کوں، جے دنیا چا ساری منیندی علی کوں، جہنم بݨاوݨ دی حاجت نہ ہوندی۔ اللہ دی شولا جواب۔ ہر قدم لایا کر، نہندا رسالت نہ ہوندی۔ غریب آدمی دا کم کوئی وݙا آدمی کرے چا، ساݙے ملک دا رواج ہے، غریب آہدے ٻچڑے جیونی، تیݙی مہربانی۔ او مومن آئی میں کعبہ علی کوں آہدے، یا علی ٻچڑے جیونی۔ جیکوں پنج وقت ݙینہہ وچ سجدے کریندے او بیت اللہ، اللہ دا گھر، علی کوں آہدے وسدا راہویں یا علی۔ بھائیاں، اوہا ڳالھ تہاکوں سݨاواں، کعبہ دعائیں کیوں کریندے علی کوں؟ جیکوں لوگ آہدن اگر خدا دا، جیکوں لوگ آہدن اگر خدا دا، ہے مشکور ہر دم علی مرتضیٰ دا، ہے مشکور ہر دم۔ تکھا نعرہ ساݙا قبلہ سݙیندا، جیڑھی وچ علی دی ولادت ہوندی، علی والا۔ محبت دا رل کے نعرہ مارو، علی والیو۔ تکھا نعرہ ساݙا قبلہ سݙیندا، تکھا نعرہ ساݙا قبلہ سݙیندا، جیڑھی وچ علی دی ولادت نہ ہوندی، علی بعد میں ہر قدم لایا گر یہ نہ ہوندا، رسالت نہ ہوندی۔ جے دنیا چا ساری منیندی علی کوں، جے دنیا چا ساری منیندی علی کوں، جہنم بݨاوݨ دی حاجت نہ ہوندی، علی بعد میݙے۔ خدا وہ ہے جو قطرے پہ فیض عام کرے، نبی وہ ہے جو خدائی کا انتظام کرے، کعبہ وہ ہے جسے سجدہ خاص و عام کرے، اور علی وہ ہے جسے کعبہ خود سلام کرے۔ بتخانہ رہزن قبلہ سݙیندا، بتخانہ رہزن قبلہ سݙیندا، جیڑھی وچ علی دی ولادت نہ ہوندی، علی۔ نعرہ مارو علی دے نام دا۔ رسالت نہ ہوندی۔ جے دنیا چا ساری منیندی علی کوں، جے دنیا چا ساری منیندی علی کوں، جہنم بݨاوݨ دی حاجت نہ ہوندی، علی بعد میݙے ہر قدم لایا گر یہ نہ ہوندا، رسالت نہ ہوندی۔ میں جوڳیاں بازار دے وچ میکوں آیا خون نظارے۔ میں پچھیا شام دیاں لوکاں توں کی حق قدرت دا اصرار اے۔ تساں ہی مومن ہو، سوہݨے ٻیٹھے روندے ہو۔ میں ہک مومن دی ڳالھ پیا سݨوینا۔ امیر مختیار، جیں تہاݙے پیر حسین دے خون دے بدلے گھدن۔ مومنا، ملا کثیر ایندی رہائی دا پروانہ لکھوا کے شام چوں گھر ول آئے۔ مختیار مومن دیاں ٻیڑیاں لہہ ڳئن، ہتھکڑیاں نکل ڳئین، قیدوں رہائی تھی ڳئی ہے۔ پاݨی ٻیٹھے روندے ہو، آؤ مومن دا حال سݨو۔ جݙاں مختیار مومن گھر آ ٻیٹھے، پہلے پیندی، پہلے ایندی زبان چوں لفظ نکلے، بھئی کئی ڳالھ نہیں سی کیتی، آواز ہے کثیر بھرا شام دا حال ݙس، میݙیاں بھیݨیں جو شام ڳئیاں ہوئیاں۔ او میݙے بیمار پیر دا کیویں حال ہے؟ باقر جو کنڈیاں تے ٹردا ڳئے۔ میݙے نکے پیر دا کیویں حال ہے؟ فاضل پور دا مومن آ، میں کثیر دا جواب پیا پڑھدا۔ ملا کثیر مختیار کوں آہدے، مختیار، میں جے شام اچ تیݙی رہائی دا پروانہ لکھاوݨ ڳیاں، بازار اچ ونڄ وڑا، سڑک خونو خون ہئی، ڳلیاں رتو رت ہن۔ پڑھ پڑھ وگڑا۔ او میں جاڳیاں او بازار دے وچوں، میکوں آیا خون نظارے۔ میں پچھیا بجالو دا توں کیہا قدرت دا اسرار۔ تے شبیر دی ماتم دار، او پیدل ٹردا ݙیکھ کے پھپھیاں کوں ڳیا رت روندا بیمار۔ تہاݙے پیدل ٹرݨ دے وݙے ارمان ہن سید زادیاں۔ قرار چوایا بھیݨی مر ونڄݨی، او میݙا امام ہوئی۔ سݨ کے ڳالھ کثیر کنوں مختیار چا خاک روائی۔ آہدے جیڑھی در ݙیڈھی تائیں ٹر ناہی سڳدی، کیویں وچ بازار آئی۔ یا دل نہیں سکدی، اللہ بھاویں مشرف تھیوو، زیارتاں ونڄ کرو۔ اے بندے اعتراض کرن، حسین جیندا ہے، زندہ کراوݨ گناہ ہے۔ سمجھ آندی پئی ڳالھ؟ حسین جنت کھٹا ہے، فتح پائی اے، فتح تے رووݨا بدعت ہے۔ منصفو مصرع سݨو، حسین ہمیشہ زندہ ہے، ایں ڳالھ کوں ہر کوئی سہی ہے۔ او ہک درد ٻیا جئیں ڳالھ کیتے شیعہ قوم پٹیندی پئی ہے۔ او دربار فاسق وچوں کڄے سر، کیویں دھی زہرا دی ڳئی ہے۔ او ٻیا نال ملوٹے چولے دے اتے دفن سکینہ تھئی ہے۔ میݙے بھرا، میݙیاں بھیݨیں، وݙے وݙے زوار حاجی ٻیٹھے ہو، میں ہتھ ٻنھ کے عرض کرینا، سیدو مومنو، اڄ ݙینہہ تائیں جیویں سید اظہر حسن زیدی عالم لاہور والے کیتی، ایویں ٻیا کہیں نہیں کیتی۔ بچہ والیو، جݙاں زیدی صاحب قبلہ دا قافلہ شام دے بازار وچ پہنچا ہے، میں وݙے بھرا دی لاش گھن ڳیا ہم، سائیں خادم حسین شاہ دی کربلا، تے زیدی صاحب نال ہن زیارتاں تے۔ جیلے شام دے بازار وچ قافلہ سید دا پہنچا ہے، شام دے خدام ݙسے، قبلہ، او دروازہ جیڑھے دروازے چوں زہرا دیاں دھیاں بازار وچ داخل تھئیاں ہن۔ تھوڑا جیہا پندھ کیتے نے، وت آ کے اطلاع ݙتی خدام، قبلہ، او مکان ہن جنہاں مکاناں تے کمینیاں عورتاں ٻہہ کے سیداں کوں پتھر مارے ہن۔ بچے والیو، تریجھی دفعہ رپورٹ کیتی، قبلہ، او بازار ہے جتھاں سیدزادیاں کوں راہ نہ لتھا۔ تماشائیاں لوکاں دی بھیڑ تھی ڳئی ہئی۔ مومنا، سیدہ، سید دے دل تے جو صدمہ پہنچا ہے، پڳ پٹݨ لڳا ہے منہ تے۔ بازار وچ پردہ داراں نے گوالا ہے، اپݨے چار پردہ داراں نے، پھپھی، بھیݨ، ذال تے دھی۔ ٻیا ڈھیر سارا قافلہ۔ اپݨے پردہ داراں کوں سید پٹ کے آہدے، میں تہاݙا حاکم ہاں یا نہ؟ بی بی۔ پیا آہدے، برقعے چوں توں ساݙا بلا شک حاکم ہیں۔ سید چڑ کے آہدے، میں تہاݙا حاکم ہاں تاں بلا ہی برقعے لہا سٹو۔ او میں حکم ݙیندا، میں حاکم ہاں، برقعے لہا کے منہ تے پٹو۔ سیدزادیاں ݙرݨ لڳیاں، سید کوک مار کے آہدے، تہاݙے پردے کوئی زہرا دیاں دھیاں توں ودھیک ہن۔ اتھائیں بازار وچ چڑ کے آکھو، بتول دے دھیاں، تہاݙے ٹرݨ دے وݙے ارمان۔ ہک دفعہ ہتھ مار کے آکھو، بیبیاں، تہاݙے پیدل ٹرݨ دے وݙے ارمان، زہرا دیاں دھیاں۔ او کہیں شاہی دا قانون نہیں، تاریخ گواہی ݙیندی۔ او توڑے عورت جتنی مجرم ہووے، نہیں ہتھ وچ کڑیاں پیندی۔ کیہاں جرم حسین دی بھیݨ کیتا، مومنا رہی شام دی قید نہیں پیندی۔ او مر ڳئی شام والیا پہاڑاں وچ، ہائے حسین، حسین کرے۔ جیڑھے ثواب سمجھے نے، ہک دفعہ آکھو چا، بیبیاں، تہاݙے نروار ݙیوݨ دے وݙے ارمان ہن، سیدزادے۔ اللہم نور دے مقبول۔ پڑھݨ سݨݨ والا کوں نیکی اور ہدایت دی توفیق۔ جیڑھے مومنات مومن تشریف گھن آئن، شرعی مقاصد پورے فرما۔ بدن وچ روح نکلے، زبان تے حسین حسین ہووے۔ قبراں وچ نکلوں، علی علی کر کے نکلوں۔ دامن پنجاں ٻارہاں دا ہووے، ہتھ اساں گناہگاراں دا ہووے۔ میرا